السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز سان گڏ آئون آهيان عشا ايوب. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ملڪ ۾ ڪورونا وائرس جي ٽين لهر خطرناڪ صورت اختيار ڪري وئي، هڪ ڏينهن ۾ رڪارڊ 149 فوتگيون، 6127 ڪيس به ظاهر، اين سي او سي موجب 24 ڪلاڪن دوران 71836 ٽيسٽون ڪيون ويون، ڪيس مثبت اچڻ جي شرح 8.52% رهي. شڪارپور جي اناج منڊي ۾ هٿياربندن جي فائرنگ، واپاري شنڪر لال قتل، لاش سول اسپتال منتقل، نصيرآباد ويجهو ڀٽ شاخ وٽ هٿياربندن جي گڏهه گاڏي تي فائرنگ، نوجوان ناري نازيه بروهي مارجي وئي. شاهپور چاڪر ويجهو پريتم آباد ۾ جاگيراڻي برادري جي ٽي گهرن کي باهه لڳي وئي، سمورو سامان سڙي رک ٿي ويو، هڪ عورت زخمي.